عیسی دوعا خو همه‌تأ پیروأنٚ ره. می درخوأست فقط اوشأنٚ ره نییه، بلکی برای کسأنییه کی توسطٚ اوشأنٚ پیغام به من ایمأن اوریدی، تا همه ایتأ بیبید، هطو کی تو ای پئر در منی و من در تو. طوری بوکون کی اوشأنم در امأن بیبید، تا دونیا ایمأن بأوره کی تو مر اوسه کودی. و من جلالیی کی مر ببخشه‌یی، اوشأن ببخشم، تا ایتأ بیبید، هطویی کی امأن ایتأییم. من در اوشأن و تو در من، طوری بوکون کی اوشأنم کاملاً ایتأ بیبید، تا دونیا بدأنه کی تو مر اوسه کودی و اوشأن هوطویی دوست دأشتی کی مر دوست دأشتی. ای پئر، خوأیم اوشأنی کی مر ببخشه‌یی، می امرأ بیبید، هو جایی کی من ایسم، تا می جلال بیدینید. جلالی کی تو مر ببخشه‌یی، چون قبل از انکی دونیا به وجود بأیه، مر دوست دأشتی. ای پئرٚ عادل، دونیا تر نشنأسه، اما من تر شنأسم و اوشأن دأنیدی کی تو مر اوسه کودی. من تی نام به اوشأن بشنأسأنم و بازم شنأسأنم، تا او محبتی کی تو مره دأشتی، در اوشأنم بمأنه و منم در اوشأن بمأنم.